مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ وزیر آباد ءَ لانگ مارچ ءِ نیام ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ سرا کوشی ارش ءَ پد من ءَ ہوار تہی کارانی وزیر ءُ ادارہانی افسرانی سرا بہتام جنگ بژنی گپے۔ وزیر آباد ویل ءَ ما ترندیں لبز ءَ گوں ایر جنیں۔ ویل ءَ پد منی پریس کانفرنس معطل داشتگ۔ واشک ءَ جوانیں جان سلامتی آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ ایمبولینس نہ بوگ ءِ سبب ءَ نادراہاں دگہ شہر ءَ برگ ءِ واستہ بازیں جنجال پیش کاینت۔ پی پی ایچ I ہم کارپد جوان نہ انت، چریشی سبب ءَ مہلوک ءَ ہچ وڑیں نف رستہ نہ انت۔ قلات ءِ دمگ دشت محمود اے نوکیں دور ءَ زند ءِ بنکی آسراتی ءَ زبہر۔ دمگاں آپ، لین، وانگ ءُ زانگ، جان سلامتی ءُ دگانی آسراتی ہم نیست۔ اسکول نہ بوگ ءِ سبب ءَ کسانیں چک وانگ ءُ زانگی آسراتی ءَ زبہر۔ نصیر آباد ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ لکاں مردم اثرمند بوتگ۔ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ من پسند مردماں راشن دیگ بوگ ءَ انت، بلے اثرمند چہ کمک ءَ ڈالچار کنگ بوگ ءَ انت۔ ضلع انتظامیہ ءِ ہلاف ءَ سنی تحریک ءُ درزی یونین ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ پسنی ءِ دمگ وادسر محلہ ءِ گرلز پرائمری اسکول ءِ کارگس ناشناسیں مردماں مان داشتگ۔ آس لگگ ءِ سبب ءَ اسکول ءِ درستیں ریکارڈ ستکگ ءُ پر بوتگ انت۔ اسکول ءِ کرسی ءُ الماری ستکگ انت۔ اسکول ءِ ہیڈ مسٹریس ءِ مدعیت ءَ پولیس تھانہ پسنی ءَ ناشناسیں مردمانی ہلاف ءَ ایف I R درج کنگ ءِ درخواست دیگ بوتگ۔ شہداد کوٹ ءَ ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ برنج ءِ کشار سرجم ءَ تباہ بوتگ۔ گندیم ءِ کشار ہم ایسان نہ بیت۔ دومی نیمگ ءَ جیکب آباد ءُ گڑی خیرو ءَ آؤکیں لیگاریں آپ شہداد کوٹ ءِ نیمگ ءَ پیداک انت۔ ایشی ءِ گرودار کنگ ءِ واستہ ہم سرکاری سطح ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ یک دستی ءِ سرا نبشتہ کنگ ءُ عکس جوڑ کنگ اجکہی گپے نہ انت، بلے سندھ ءِ تاریخی شہر حیدرآباد ءَ یک انچیں عکسکارے ہست کہ آ دوہیں دستانی سرا جوانیں عکس جوڑ کنت۔ حب ءَ آل مکران کراچی اونرز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءِ سروکی آل مکران کراچی ٹرک اونرز ایسوسی ایشن ءِ صدر حاجی سفر خان رخشانی ءَ کتگ۔ دیوان ءَ ایدگہ باسک ہم ساڑی بوتگ انت۔ اسلام آباد انتظامیہ ءَ پی ٹی I جلسہ ءُ ننداک جنگ ءِ اجازت دیگ ءَ مکن کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ایڈوکیٹ جنرل ءِ نیمگ ءَ درخواست جم دیگ بوتگ۔ ضلع انتظامیہ ءَ وتی موقف ءَ گوشتگ کہ عمران خان ءِ جان ءَ ہترہ انت، پمیشکا جلسہ ءُ ننداک ءِ اجازت دیگ دات نہ کنیں۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ لاہور ءِ شوکت خانم اسپتال ءَ عمران خان ءِ حال پرسی کتگ۔ عارف علوی ءَ دو روچ ءَ پیسر سوشل میڈیا ءِ سرا عمران خان ءِ سرا کوشی ویل ایر جتگ ءُ گوشتگ کہ عمران خان چرے ارش ءَ اللہ تعالی ءَ رکینتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ نواز شریف ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ، دوہیں سروکانی نیام ءَ پاک فوج ءِ ہلاپ بیان دیگ ءِ سرا گپ ءُ تران۔ نواز شریف ءَ شہباز شریف کڈنی داتگ کہ عمران خان ءِ ہلاپ ءَ زوت کاروائی بندات کنگ بیت۔ نواز شریف ءَ گوشتگ کہ ریاستی ادارہانی ہلاپ ءَ اے مرد کست ءُ کینگ ودی کنگ ءَ انت۔ یک سروے ءِ حساب ءَ صوبہ بلوچستان ءَ کساس 18 درسد چک ورد ءُ وراک ءِ کمی ءِ آماچ انت۔ ہستیں سرکار ایشی ءِ گرودار کنگ ءَ نیوٹریشن ایمرجنسی ہم جتگ، بلے دنیگا 4 سال گوزگ ءَ رند ہم فنڈز ریلیز کنگ نہ بوتگ انت۔ پیسرگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ 1947 ءَ بگر داں روچ مروچی ادارہاں ہواری ءَ گوں دژمن ءَ مقابلہ کتگ ءُ دیمترا ہم مقابلہ کناں۔ دژمن ءَ اے رندی تہی مردمانی وسیلہ ءَ ارش کنائینتگ۔ یک مردمے ملک ءَ انتشار شنگ کنگ ءِ لائن ءَ سرگوز کنگ ءَ انت۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ چین ءُ سعودی عرب پاکستان ءَ 13 ارب ڈالر پیکج دینت۔ دوہیں ملک داں 2023 ءَ پاکستان ءِ مالی کمک ءِ ہیال داراں۔ دوہیں ملک ءَ 13 ارب ڈالر ءِ پیکج دیگ ءِ سدکی داتگ۔ چین وتی واماں رول اوور کنگ ءَ ہوار 8.8 ارب ڈالر ءِ کمک دنت۔ نون لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ منی ہلاف ءَ مذہب کارڈ کارمرز کتگ، نوں آئی ءِ جند ایشی ءِ آماچ بوتگ۔ 4 سال ءَ پیسر منی جنونیت ءِ سبب ءَ یک ورنایے ءَ منی سر ءَ ارش کتگ۔ عمران خان ءَ مخالف گلانی راہشونانی ہلاف ءَ بدیں زبان کارمرز کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ پاکستان فوج ءِ سرا ابید سبب ءَ ایراد گروک ملک ءِ دوزواہ نیاں۔ پاکستان فوج ءِ افسرانی سرا وتگڑیں بہتام جنگ بند کنگ بہ بیت۔ فوجی ورنا ناشرکاری ءِ ہلاف ءَ جنگ ءُ ملک ءِ ایمنی ءِ واستہ وتی جان ندر کتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ بلوچستان قدرتی گواجناں سرچکار انت، بلے ایشی ءَ ابید بلوچستان ءِ مہلوک روزگار ءِ واستہ دری ملک ءَ رواں۔ ملک ءَ جاک ءُ سلوات انت۔ پی ٹی I ءُ پی ڈی ایم اے جنگ ءُ ملک ءَ مارشل لا ءِ نیمگ ءَ برگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ سپریم کورٹ ءَ توہین آمید گس کیس ءِ التوا ءِ واستہ درخواست جم داتگ۔ سپریم کورٹ ءَ پی ٹی I Imran خان ءِ وکیل سلمان راجہ ءَ توہین آمید گس کیس ءِ التوا ءِ درخواست دائر کتگ۔ وکیل ءَ گوشتگ کہ عمران خان ءِ پاد ءَ تیر لگتگ ءُ ہسپتال ءَ داخل انت، آئی ءِ پس ءَ جم کنائینگ ممکن نہ انت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءِ مستریں جیڑہ آرمی چیف ءِ تعیناتی انت، اے وتی مرضی ءَ آرمی چیف تعینات کنگ لوٹیت۔ آرمی چیف ءِ تعیناتی ءِ واستہ 3 ہفتگ پش کپتگ، پروسس فالو کنگ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ اگاں مرضی ءِ ایف I R درج کنگ نہ بوت، گڑا قانونی آپشنز موجود انت۔ ایف I R ءِ درج کنگ مظلومیں پارٹی ءِ حق انت۔ مئے چماں اے کوشی ارشے بوتگ۔ عمران خان ءَ وتی گشتانک ءَ وتی جذبات راج ءِ دیم ءَ ایر کتگ انت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان ءَ کست ءُ کینگ ءِ آس وت روک کتگ، نوں وت ہمے آس ءَ سچگ ءَ انت۔ عمران خان سیاست ءَ واقف نہ انت، سیاست ءِ کوریں جنونیت ءِ کارمرز آئی ءِ جند ءَ زیر آب کنت۔ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس اقبال احمد قاضی ءِ ہواریں بینچ ءَ بنجاہی سرکار ءُ سوئی سدرن گیس کمپنی ءِ واکدار ءَ چہ بلوچستان ءِ واستہ گیس ءِ لوٹ ءِ بابت ءَ تفصیلات پیش کنگ ءِ پرمان داتگ ءُ سارت ءِ دمگ ءَ ہوار سرجمیں صارفین ءَ گیس دیگ یقینی جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ آمید گس ءَ کڈنی، گیس پریشر ءِ کمی، لوڈ شیڈنگ ءُ دگہ درگتاں سید نذیر آغا ایڈوکیٹ ءِ نیمگ ءَ چہ دائریں آئینی درخواست ءِ گوش دارگ بوتگ۔ ریلوے ءِ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ یک نیمگی جے I T ءَ نہ منی، صوبائی ءُ بنجاہی ادارہانی ہواری ءَ جے I T جوڑ کنگ بہ بیت۔ اے چارگی کہ عمران خان ءِ سرا ارش ءَ کیا فائدہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شبلی فراز ءَ گوشتگ کہ پیسرگیں مزن وزیر عمران خان ءِ سرا ارش ءِ ایف I R درج کنگ بوہگ ءَ نہ انت۔ اگاں ایف I R درج نہ بیت، سیالداریں تھانہ ءِ دیما زہرشانی کنیں۔ معاملہ ءِ سرجما پٹ پول کنگ بہ بیت۔ عمران خان ملک ءَ چہ دز ءُ ڈنگ ءَ رکینگ لوٹیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ ملک ءَ تاوان دیوک ملک ءِ دوزواہ نیاں، ما ملک ءِ پرشت ءُ پروش، ستک ءُ سوچ ءَ ایر جنیں۔ عمران خان ءِ ذہنیت ءَ ملک بہر ءُ بانگ کتگ۔ جست ایشی کہ پنجاب سرکار ءَ تنیگت ءَ ایف I R انگت ءَ درج پرچا نہ کتگ؟